السلام عليكم ورحمة الله وبركاته. يوتيوب كاري دامني سواكم كبولة برنامج كيلو جدي باتا نايت روتين واي وكساب سيها أنا بحلا إشك مانتا قل ما بحيئيها سمحا كان قل مكستين سو وح عاقبته بالله باتا سرير تاسارا ناي حدو حالا برويا بخري بسلاة بخري بأسو كعي سو هسو قبيستي رو سكين كير كي قاسبينو يا بكوس باتا وح وجيك بابر سرير بخان ناسي حل إكري كيري دي سمكستين سو مركوا كناسي ربياشا عيان تاي وسو كورنينو استعبالا نيد تسو يا سنس آني شاي مالك استيحي سو كورنو إنا نيد تسايو سو أفر سيرب أسوأ قطة سيرب كانوا فيتامين إي وهذا مرسلو أوفي عن إيه مدك أولا بير هذا يعني سفي على وح في على اسبدل في على كقدري بوجي باكستان سو بركة وكاسا هي سيرب يا شي ذا نتتسو يعني وحيك في عي سيرب كوحاواي واختمك حرنا يعني هبين مال الدهور عصير يعني حلقي كاسو قابطا برسكرتا so adin ayaa taadee tii moisturizer ila wajiga barsado iska dhaafay because waxa hir allergic ku arkay oo uu kiciraayo so marka syrup yaasha soo iska barsada nothing ma wax kale to wajiga buu dhawey ayaa taadabe so marka syrup ka vitamin E waaye yani wajiga sensitive ka ah wajiga oo yani daraaga everything oo fiican yahay bakistan and yani cells go boost kareena yani cells ka oo kurina hadaas kale u sheegade so barka wa ka sahe mashana video ga barka duway wa soo kici badaba xafiska oo yani fasax ah soo qaato oo yani waxa loo saray aan dhahe wax dhaba sabeelid soo hada barka waqti soo dugto soo heesta computer ki soo qaato akas mujeediro sagaashay ku ah dhisooya laba hadal barka dhabeeci oo kaliya xal u dhisa oo dhisa anyways so barka hada waa karaahe ofiski xafiiski wixii emails iyo wixii yaali iyo wixii iskarab iyo wax kasta ta fiiri dooya so hasarore waa ka baqribu ki ibaade beesharu ifa isto filin ii shita siri filin oo fiirsa dooya waxa iski jijiqay dooda sida sayd waa ka sfiir baa tada waa hed nisaal waxa ii dhiman bas inaa miiska badaxa ku dhufsado at this point wallahi bila wulligii leeyahay hergab saa uxibba arkin ilaahay intii musliin elaha ka koriyo but laakiin adi suxun sixun sixun feeruhu iyo garaac wal wiigu ahaa ubaleena laakiin maalmaha way kala rooyihiinoo yacni markuu bilaaq ahaa yacni saas ma aheen hadda waxaa la arki jiray hergab bilaaw sixun kuu qabtee kan barku igsi dhabaano ila bacodki xire sanki xire waxa ku dhahay qaando oo kala joogsaneen warab waxaas dhe waxa dadka buu berga beelo karooni li sheegay because I had that dam bad yani for the last 3 weeks malaysia hal dooya karoona ku soo laabti ilaahay ma noo soo celiye laakiin dadka taxadira la dhahooya midki midka xulaa soo laabte wax leeli sheegoya arado but alhamdulillah ani fuliyada ee waa carar clinic ga tage waxa soo qaate geedko oo liskaaga tijaabiyo asoo gate oldo aan dhaqtar u tagin oo koko ee kiriiri adduu kila kiriiri oo dhacbadhe waa dhacba baaladol waxa ahee macabi kari soo barka waxaa dhahab goormeeb kiriiri li soo siinaa badiib dhaqtar agtiis isku istaa pharmacy clinic pharmacy ku yaalla tage waxa laga soo gat geedi oo liskaaga jeegreenayn oo karoon qabtidii kale soo alxamdulillah karoon ba qab hergab leewa hergab oo saad xun weeligay iyo alehe ba arkeen anyways xasano waa meesha war igu wareerino email xataa waa qoro waawaan ka aqrin waa baa dhashee kalu ku jiraya ka akaciya taagane soo barki dambaa dhaadiyo nabad badan ka aadeyna ana cashaba kari kari usually casha guriga ku karsanaa bat maanta tacbaana ahaa waxaa dhahen iyo nabad maraq waa soo caweyna balaan ka aadi las get it nabad ma albaak xirxe daad waa iska bixo yaa maxsaarniyo مكان
مكان مكان حواس ماليزيان وانت انت انت مكان ايه ده ماليزيان كم كسته سو مرك انا خير جبا مخا كدها ايان ثاني بارك غرا ارض ما نعطيك بري موسيلي بيدي ربي يرضى كانت anyways سو حسنا عشان كذا ما يقصوني محلها نفسي قاعد مع بعض تقولون شو؟ دي أنا بيك وشيء يعني. هير قبعت هير هي جراعي وحاسمينا محل ده ها خلاص أودقني هنا وحاج جفت زب دنجي وثور الله وهير قب كباب بيو. خلاص اللي سوسي نوا. مركو خوان عليه أسهلتا. سو مركو خوان عبا سو كلها. أو كسا عني وأسو كلها سو أو تنقل مالك استوى هو جسا. شاح وايكا. ماي. هذا مرق سو عويا مرق أو هلب له وبسباس له آه. وكلال ومنطق آه. كسينا وحاسمع عليك كرتفلين واي وحاسو أطلب وطلب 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 you guys والله بلا ما أنت لن نسوك عن حنون وقانون ماذا حنون أرون لو هرقب كانت هرقب معنا وملعنا كورونا صحابت واي والله بلا خلال الله دمالي لنو هستا هرقب كانت إله دتك لدى مكري حسنان عسل مالك السؤال جوه ما بكونوا يبوا يا بني أنا عرضه أنا عرضه وجه مسكينة صوحني سيقول عيني كرام في عرض تأخر الله وحن حوا الكسر ما عنده جسمية الله يا وأرقنا ماليزيا لابتانا ليا خانا بقى وحل سكسية عبتاك بحسا وين يعني إنه أكنا كفاية وعند البدين. شاح عدي مكوش من بعض. أب ما هتهيا. الحمد لله. تكوي ده كل شيء شاح نفتك في زمان رحتي. سنين ماليزيا. دتك كتير فني أنا ودريت. يعني وأكنا عند كذي. مرة خير قبكنا وأكنا. أنتي وتشين جو يتصع الله. شكرا بس نسعني واه بيعي حسن هو بريس قليل ده البدن حواي استاذ نوعنا نعانا نالاب نولا روحا يريسك اي فعان يريسك اقول استاعني انا ايبتك النولا ده لقطة قبنين سوف دانجي واقصان وإجي اسعالي وحاني رواسينا عاو هرقبكو في عيال الله ويلي بيسني هرقب والله بلا عوض قشي وصمايه الدنيا رنو واي برك هيلي بكاسة كنت تجيلو كسي هيلي بكان نوعيس منطقانا هي محاوى منطقانا مساس كعنوسا محاوى هيلي بلو واي يس ايه عاد محاوى ملاجي ده اللي بلو علي الله يقعنا نبقر ملاجي انا هيلي ما بدل بذي ايه جيك اللي عنيا الله نبقر كرياتاي أنا ما أدري عن سينوس هرقب كينو يجيب حاروة. قالوا قراعة. لكن يجولي البلوم عني أنا. هرقب سوكا يبا. إيه. قالوا قراعة كده. بس كفت ما بلاش يلوس الحين. قصر محمد ولا أي حمد سنتا أنت أول برجع أنت. هيك عسل اللي بسمينا أي. هذا لا أنتي صدروس. ها مخصص. شو صعف ما أدرس عن تبرير ما وسمي ولا شيء. عف ما تكي أنت لربت مين أنا كوسمي. يلوسون دعية قبلنا مسكين. عشو وريق وحسب صور وبعد الحس أحمد دبي حتى I'm trying to sleep but the whole thing بعد إن شاء الله إنت بوخال كان يبوخال بدل بس كل كده الحديد كان جاي بس برو أكل بعد باي باي هذا كذي فيديو بعد ما سوي سوشيال كورتيلا